السلام عليكم أصدقائي التلاميذ ومرحبا بكم ونمروا la correction de l'exercice numéro 3. Résoudre dans l'ensemble R l'équation suivante sinus de x facteur de tangente de x moins sin 3 égale à 0. Et là, comment le faire? La question numéro 1. Sinus de x facteur de tangente de x moins racine de 3 égale à 0. Donc, sinus de x c'est égal à 0 ou tangente de x moins racine 3 c'est égal à 0. مزيان. بالنسبة للتونجونت de x moins racine 3 بإمكاننا نكتبوها سي tangente de x c'est égal à racine de 3. مزيان. sinus de x égal à 0 خصنا نعرفو شنو هو لونغل اللي السينوس ديالو كيعطينا 0. يعني خصني نمشي لداك لو طابلو اللي كنا درنا من قبل وغادي نعرف بأن sinus ديال 0 c'est égal à 0. Donc alpha عندنا في هذه الحالة c'est 0. Mais pour tangente خصنا نعرفو tangente de quelle valeur اللي كيعطينا racine de 3. C'est tangente de pi sur 3. Tangente de x c'est égal à tangente de pi sur 3. مزيان. قدام اللي كتكون sinus يكون عندنا deux solutions. La première solution, c'est alpha plus de kpi, donc 0 plus de kpi, avec k appartient à l'ensemble z. Et pour la deuxième, si pi moins 0, pi moins alpha, pi moins 0 c'est pi. Pi plus de kpi avec k appartient à l'ensemble z. Mais pour la tangente, je n'ai une seule solution. Léo alpha plus kpi. Je n'ai alpha de fait pi sur 3 plus k pi avec k appartient à l'ensemble z. مزيان. Donc l'ensemble des solutions de cette équation غادي نبدا ب 2 kpi, 0 plus 2 kpi c'est 2 kpi. 2 kpi avec k appartient à l'ensemble z. Et pour la deuxième solution, c'est pi sur 3 plus 2 kpi plus kpi avec k appartient à l'ensemble z. Et pour la troisième solution, pi plus 2 kpi avec k appartient à l'ensemble z. مزيان. ونمروا la deuxième question. Pour la deuxième question, résoudre dans l'intervalle moins pi jusqu'à pi sur 2 l'équation cosinus de x égale à sinus de x et représenter les solutions sur le cercle trigonométrique. يعني أول حاجة خصنا نلقاو les solutions ونديرو la représentation. La deuxième question, cosinus de x égale à sinus de x. هنا كنشوف بلي cosinus هنا ما كايناش عندنا الكوس ولكن خصنا نفكر في شي حاجة. حنا كنعرفو بلي sinus de x sur cosinus de x c'est combien. هنا تعطينا سي 1 حيت الا جبت هنا الكوس اللي هنا تعطينا sinus sur cosinus سي 1. وحنا عارفين بلي sinus de x sur cosinus de x c'est tangente de x. Donc tangente de x égale à 1. هاد ال 1 خصني نغومبلاسيها باش tangente de pi sur 4 حيت عارفين tangente de pi sur 4 سي 1. خصني نكون حافظ داك لو طابلو اللي قلت لكم من قبل. دابا بامكاني نكتب لي سوليوشن دو لونسومبل ار وتكون هي pi sur 4 plus kpi avec k appartient à l'ensemble z. قلنا بلي هاد لا سوليوشن دون لونسومبل ار مي خصني نلقاه دون لانترفال موان بي جوسكا بي سور. وغادي نكتب بلي بي سور 4 بلس كابي compris entre ندير هنا sur l'intervalle moins pi jusqu'à pi sur 2 moins pi jusqu'à pi sur 2. هنا خصنا نخليو في الاخر غير k. دونك غادي ندير moins pi sur 4 et pi sur 2 moins pi sur 4. C'est combien? Moins pi sur 4 c'est moins 5 pi sur 4. Pi sur 2 moins pi sur 4 c'est pi sur 4. أنا باش نخلي غي k غادي تمشي لي البي من هنا والبي من هنا. donc k compris entre moins 5 sur 4 et
moins 5 sur 4 et 1 sur 4. نحسبنا 1 sur 4, je pense que 0,25 et moins 5 sur 4, c'est moins 1,25. Donc, شنو هما les valeurs de k؟ لاحظ معايا باش نعرف les valeurs de k. هنايا راهم باينين اللي هما moins 1 et 0. غير اللي مكيعرفش يشوف معايا هنايا. غادي يكون هنا 0 1 moins 1 et moins 2. يلا لاحظ معايا قلنا 0,25 تقريبا تكون هنا و moins 1,25 تقريبا تكون هنا. يعني شنو هما لي فالور اللي كاينين ما بين هاد دو بوين؟ سي moins 1 et 0. دونك k غادي تكون هي moins 1 et 0. باش نلقى لي سوليسيون غادي نغومبلاسي كل مره غادي نغومبلاسي بالزيرو، مره غادي نغومبلاسي بموان 1. بلا نغومبلاسي بالموان 1 هنايا في هاد ليكواسيون ديالي شنو تعطينا؟ اللي هي بي سور 4 موان بي، لان الكا غومبلاسيت بموان 1 تعطينا سي موان بي. دونك سي كومبيان؟ لاحظ معايا سي بي موان 4 بي سي موان 3 بي sur 4. On accepte la première solution, c'est moins 3pi sur 4. Pour la deuxième solution, on va remplacer 0. Là, c'est pi sur 4 plus 0pi, donc c'est pi sur 4. Donc, les solutions. Maintenant, la représentation de ces solutions. Il y a une représentation des solutions. On va les pi sur 4, c'est la bisectrice. On a les pi sur 4. Moins pi sur 4 تكون هي la symétrie de pi sur 4 par rapport à l'axe des abscisses. تكون هذه moins pi sur 4 ياك moins pi sur 4 moins 2 pi sur 4 et moins 3 pi sur 4. غادي في le sens indirect. هذه هي moins 3 pi sur 4. مزيان ونمروا la troisième question. Pour la troisième question, résoudre dans l'intervalle 0pi l'équation cosinus de 4x moins pi sur 3 égale 1,5. Comment résoudre cette équation? لاحظ معايا cosinus de 4x moins pi sur 3 c'est égal 1,5. خصنا نعرفوا الكوسينوس de quel angle اللي كيعطينا 1,5. c'est cosinus de pi sur 3. Donc le cosinus de 4x moins pi sur 3 c'est égal à cosinus de pi sur 3. وكنا شفنا في لو كور بلي الكوسينوس دو x c'est égal à cosinus de alpha. Donc les solutions de cette équation تتكون هي هاد الالفا plus de kpi ou moins alpha plus de kpi. Donc نكتب pi sur 3 plus de kpi et moins pi sur 3 plus de kpi avec k partie à l'ensemble z. وما ننساش شنو هو اللي كيلعب لي لو رول دو اكس هنايا، ودات ليكم بلي غرون اكس راه هو هاد لو نومبر كامل اللي عندنا هنا. دونك انا بامكاننا نكتب سي 4 اكس موان بي سور 3 وهنا كذلك 4 اكس موان بي سور 3. متفقين؟ خصنا في الاخير نخلي هنا غير الاكس بوحديتها. شنو تعطينا؟ سي 4 اكس سي كومبيان بي سور 3. هاد موان بي سور 3 ملي ندير ليها تولي سي بي سور 3. دونك كتولي عندنا 2 بي سور 3. غادي نكتبها لكم من بعد هاد النزوله بلس دو كا بي افيك كا بارتي ا لونسومبل زد. مزيان. بوغ لا دوزيام سوليسيون غتكون سي 4 اكس ايغال موان بي سور 3 ملي تجي لهنا تولي بي سور 3 موان بي سور 3 سي 0. دونك كتبقى غير 2 كا بي افيك كا بارتي ا لونسومبل زد. سي اكس pi sur 3 plus pi sur 3 c'est 2 pi sur 3. On va dire 2 pi sur 3 le tout sur 4. Mais diviser à la 4, il est à dire diviser à la 4. C'est 2 k pi sur 4 avec k à partir de l'ensemble z. Pour la deuxième solution, c'est 2 k pi sur 4 avec k à partir de l'ensemble z. Donc x هنايا الكات هي 2 فوا 2 كذلك هاد الكات سي 2 فوا 2 باش تبان لكم. يعني بالامكان تمشي ليا هاد 2 مع هاد 2 تبقى كومبيان بي سور 6 لان هاد 3 ملي تهبط لتحت تولي سي 3 فوا 2 اللي هي بي سور 6 بلس هاد الكات اللي هي كذلك 2 فوا 2 تمشي ليا 2 مع 2 تبقى اللي هي ك سور 2 بي avec k à partir de l'ensemble z. Et pour la deuxième solution 2 تمشي مع 2 تبقى k sur 2 pi avec k à partir de l'ensemble z. وحنا لقينا دابا لي سوليسيون دون لونسومبل R. مي خصنا نلقاوهم دابا sur l'intervalle 0 pi.
شنو ناخذ وغادي نبدا ب la première solution. لاحظ معايا خصنا نلقاو شنو هي الكا في la première solution sur l'intervalle sur 0 pi pi sur 6 plus k sur 2 pi compris entre 0 et pi. خصنا في الاخر نخليو غير الكا. Donc k sur 2 pi compris entre 0 moins pi sur 6, c'est moins pi sur 6. Pi moins pi sur 6, c'est 5 pi sur 6. نكتبها لكم هنا pi moins pi sur 6. Si 6 pi moins pi, c'est 5 pi sur 6. مزيان. Maintenant, on peut simplifier par pi. يعني بالإمكان simplifier pi شنو تبقى اللي هي moins 1 sur 6 k sur 2 et 5 sur 6. يعني باش نخلي غير الكا خصني ملتيبليي فوا 2. يعني خصني نضرب في جوج. غتبقى ك هنا moins 2 sur 6 اللي هي سي moins 1 tiers. moins 2 sur 6 اللي هي moins 1 tiers. وهنا كذلك سي 10 sur 6 سي combien سي 5 sur 3. باش نشرح لكم هذه كي درت ليها شوف معايا. عندنا moins 1 sur 6 ملي نضرب في جوج شنو تعطينا سي moins 2 sur 3 فوا 2 تمشي 2 مع 2 تبقى سي moins 1 tiers اللي هي هادي. بالنسبه للثانيه عندنا 5 sur 6 فوا 2 سي 5 sur 3 فوا 2 فوا 2 تمشي 2 مع 2 تبقى سي 5 tiers. بالنسبه ل 5 tiers اللي هي 1 virgule و moins 1 tiers اللي هي 0,33. donc k c'est égal à 1. هذه pour la première solution اللي باش نبقى عاقل عليها صافي. دابا ندوزو la deuxième solution sur l'intervalle 0 pi. لاحظ معايا ناخذ k sur 2 pi حيت هذه la deuxième solution compris entre 0 et pi. Maintenant on peut simplifier par pi. يعني شنو غادي ندير غادي نديفيزي على بي وهنا كذلك على بي وهنا على بي. شنو تبقى 0 sur pi c'est 0 k sur 2 pi sur pi c'est 1. خصنا تبقى لنا غير k دونك خصني نضرب فوا 2 اللي تبقى لنا هنا k وهنا 0 وهنا 2 متفقين. يعني شنو هما لي فالور دو k هنايا اللي غيكونوا اللي هما 3 عندنا 0 هنا 1 وهنا 2. هنا كنشوف شنو هما لي بوا اللي عندنا من 0 جوسكا 2. هنا كنشوف بلي الزيرو راها داخله والدو كذلك داخله لانهم دي نومبر ما فيهمش لا فيرغول وكذلك الان دي نومبر ابارتيان ا لونسومبل زد. دونك ك غادي تكون 0 1 2. متفقين. دابا خصنا لونسومبل دي سوليسيون دو سيت ايكواسيون. شنو هما لونسومبل دي سوليسيون غادي نشوف pour la deuxième solution on remplace ب0 وبال1 وبال2. يلا لاحظ معايا بلا remplace ب0 شحال تعطينا سي 0 يعني la première solution اللي هو 0 ها هو. بلا نغومبلاسي بال1 في la deuxième solution c'est 1 fois pi c'est pi sur 2. ها هي pi sur 2 ديال الثانيه. غادي نشوف دابا la troisième غادي نغومبلاسي الكا بال2 c'est 2 sur 2 c'est 1 donc 1 fois pi اللي هي pi. هذه pour la deuxième solution. غادي نغومبلاسي دابا في la première solution. pour la première solution c'est 2 pi sur 3 وغادي نكتبوهم. Maintenant, la dernière question, résoudre dans l'intervalle 0 de pi les équations suivantes de cosinus de x plus 1 demi, c'est inférieur ou égal à 0. D'abord, l'équation c'est 2 cosinus de x plus 1, c'est inférieur ou égal à 0. Donc, 2 cosinus de x, c'est inférieur ou égal à moins 1. Donc, cosinus de x, c'est inférieur ou égal à moins 1 demi. Moins 1 demi fait l'axe de cosinus, fin qu'il y a moins 1 demi, هذا l'axe de cosinus, il y a moins 1 demi. هنا كنشوفوا بلي عندنا الكوسينوس دو x c'est inférieur ou égal à moins 1 demi. يعني فين كاينه الكوسينوس دو x c'est inférieur ou égal à moins 1 demi هي هاد لابارتي هادي اللي كتشوفوا هنا. هي هاد لابارتي هادي. دابا خصنا نعرفوا شنو هو لابسيس كورفيلين اللي كيعطينا في الكوسينوس ديالو moins 1 demi. شنو هو لابسيس كورفيلين
اللي في الكوسينوس ديالو اللي كيعطينا موان زان دومي. حنا عندنا في لو طابلو باللي موان زان دومي شنو هي؟ الموان غادي نخليها، ولكن الان دومي هي الكوسينوس دو بي سور 3 موان الكوسينوس دو الفا. شكون اللي كيعطينا موان كوسينوس دو الفا؟ سي كوسينوس دو بي موان الفا، بي موان بي سور 3. خصنا نكونو حافظين لي غولاسيون اللي كنا شفناهم في البارتي 4 في الكور. كوسينوس دو بي موان الفا سي موان كوسينوس دو الفا. هنا كنشوف عندي موان كوسينوس دو بي سور 3. علاش ما نفكرش رد هي الكوسينوس دو بي موان بي سور 3 اللي هي هادي. دونك الكوسينوس دو بي موان بي سور 3 سي الكوسينوس دو بي سور 3. يعني الكوسينوس دو بي سور 3 هو اللي كيعطينا موان 1 سور 2. يعني هاد البوان هادي هي دو بي سور 3. ولا كانت هادي دو بي سور 3 شنو غتكون هادي؟ هادي غتكون سي موان دو بي سور 3. سي لا سيميتري دو سو بوان بارابور ا لاكس او اكس. متفقين؟ يعني غتكون موان دو بي سور 3. مزيان. دابا غادي نرجعو لانترفال دو 0 جوسكا دو بي، يعني الانطلاقه تكون من 0 نبقاو غاديين حتى نسالي هنا، يعني حتى ل 2 بي. متفقين؟ وهذا في لو سونس بوزيتيف. يلا نبدا. يعني كنشوف ملي كناخد 0 واش لا بروجيكسيون دو 0 يعني كنلقاها في هاد لا كولور. لا، ملي كنمشي لهاد البوان ملي كنبغي ندير لا بروجيكسيون سور لاكس دو كوسينوس، حيت دابا خدام في الكوس، خصني ندير لا بروجيكسيون في لاكس دو كوسينوس، والانطلاقه عندي من 0. خصني نجيب الدوره كامله باش نسالي. واش متفقين؟ 0 قلنا لا خديت هاد البوان كذلك، هاد البوان ملي كندير لا بروجيكسيون لا، هاد البوان درت لها هي لا بروجيكسيون ما كنلقاهاش يعني في لا كولور. بقى غادي حتى كنوصل لهنا، يعني اون فوا كنوصل ل 2 بي سور 3 ملي كندير لا بروجيكسيون كنلقاها بلي كاينه فوق لا كولور. يعني 2 بي سور 3 خصنا ناخدوها 2 بي سور 3. متفقين؟ يلا نكمل. الا خديت هاد البوان يعني حتى هي كذلك نلقاها في هاد اللون، هاد البوان كذلك بي حتى هي كذلك، هاد البوان كذلك درت لها لا بروجيكسيون يعني كنلقاها في لا كولور، هاد البوان كذلك، وهاد البوان ملي كنوصل لهادي يعني كنلقاها حتى هي في لا كولور، ولكن اون فوا كنتخطاها بشويه ملي كندير لا بروجيكسيون اورتوغونال يعني كنلقاها خارجه. يعني شنو هو لابسيس دو سو بوان؟ واش هو موان 2 بي سور 3؟ لا، ماشي هو موان 2 بي سور 3. علاش؟ لان موان 2 بي سور 3 هذا دو لو سونس نيجاتيف. لحد الان انا غادي في لو سونس بوزيتيف. واش متفقين؟ يعني ضربت هاد دومي تور اللي هي بي وباقي غادي دو لو سونس بوزيتيف. يعني شحال زدت عليها من هنا حتى لهنا؟ زدت عليها بي سور 3. هادي راهي بي سور 3. واش متفقين؟ دونك ندير بي، هاي حد لهنا قلنا بي بلس بي سور 3 سي كومبيان؟ سي 4 بي سور 3. يعني لابسيس كورفيلين دو سو بوان سي 4 بي سور 3 ماشي 2 بي سور 3. متفقين؟ اللي يدير موان 2 بي سور 3 غادي تحسب الجواب ديالو غلط، حيت حنا عندنا من 0 حتى ل 2 بي، يعني خصنا نمشيو دو لو سونس بوزيتيف. 4 بي سور 3 يعني اون فوا ملي كنتخطى هاد 4 بي سور 3 يعني اون فوا كندير لا بروجيكسيون مكنلقاهاش، هنا كذلك هنا كذلك حتى كنوصل ل 2 بي. متفقين؟ وانا ساليت، وهذا هو لا سوليوشن دو سيت ان ايكواسيون. نتمنى يكون الشرح واضح ومفهوم بالنسبه لكم بالنسبه لا كوريكسيون دي دوفوار سيرفي نيميرو 1. حتى نتلاقاو في فيديو اخر. تهلاو في راسكم، مع السلامه.